مدبات كنودا حدورحي كبابي يتريفونا زلو كبرات تعزبتنا أبزي عمتزي انتاي عبيت فتصاميتات نيرم أب أهاغورنا أفريقيا أب تحتزي بالارستي بإرساس تدالو تحستو قاتلنا كنغرب الكومينة نختكتاتلو بخبرنا عدم قرنا أفريقيا أب كل التشحن إسران حموشان سلام كبرات قطة التلفزيون إيريسات وشت هاجرنا زلو هزبنا أخل وانا وحبريتا مسناقن ناي إيريسات قطالنت نخنوحس ناي كلنا هاجرا وحلفنت إيريسات بزيناتكم دقف وتروب حدقايا ني إيريسات ورحاوكم كالق جنزباو حاجز نمبركات بزوم أب تحت تتقيسهم زلو كتقوموا تخليهم نتقبرنا جنزباو حاجز بشم اتقافو تعبيسو زلو هزبنا لباوي مسكانا نقربلكم قرنا أفريقيا مبرقاوي حوس دسيت أهجر أفريقيا ملكت بغاندو دما 4 هاجرات زحقوف خوينو إرترا إثيوبيا صومالين جيبوتين كند هاجرات زن أحزاب زياتنا مونغو كشاويانن سيماويانن هزبتات تاريخاوي بهلاون بهراون ركبات بمكفال سرع جيوبوليتيكاو ترجم نايتو زباي فترة جماعة بحرن مسكيح بحري وشمت عدنن هنداو وقيانسن سداو بكوينو نأشحات عمتات بنقدن سدتن تلوى أحد ريو سافيح ترجمات كلمجتات بسنكي زباوت تاون قطباون متأثر عبي قرنا أفريقيا دمان كينيا سودان دبوب سودان وغاندان يحوس يخون بر توم كاندي 4 مبزحتو موقستات حدا عينات كويناني أطلالو كم بعل إرترا صوماليا إثيوبيا جيبوتين زأمسلا هاجرات زتقال قرنا أفريقيا أبكل تشحن 25 كبير سباوي بدهوتات زقات أمان كوينو إذا دما بغاندون نوي عوان زأنحا درقن زي وحسنات مقبل مخانوي فلاد قلبلاو درقي كاورحة قمتي كساب تحساس كل تشحن 25 أبز بزحة كفال صوماليا مبرقاوي كينيان دبوباوي إثيوبيان زناب بمنكايو أب صوماليا تراي أب لعلي 285 شي حسابات مبلشاو زراتي موتريتن من مزبال أسعيبيو زي وحسنة مقبي كساب كل تشحن 26 قدس المخانون بفلاي أب كم بعل كينيا بفلاي دما بتركانان مارسابيتن زا مسلا درق أو راجتات مليونات سبات بحدور تميتن حزرات مقبن كتسألوام تثبيت كم زقبر كإلاتات ميترولوجي قلتو صوماليا أب حدار نايز عمت هتوز اوان درق بمقواج أدلاينت ما يمقاقبان من نبابرون قلتف حاجة زاد اللي أدلاينت أقاديد ويركب قجتن زي مرققان عمتون أب عبي زوبا قرنا أفريقيا قتلالو أب صوماليا متقعتي الشباب كم أب مقادشو استفتسمه ناي بيت ما أسرت متقعتي كومون أب إثيوبيا أب كل الأمحارة زكايد زولو قجتات كاب كل التشحين 23 جميرو صاب حجي سفيح تأطاوي عامت كم استفتسمه زحبر تصاب تصواسة تقلليو أبتي بزوباوي من قصاص تأساسرت سودان أب كم بعلي الفاشر زأمسلو كبابيتات زرق زولو معبالتات حيلتات قلطوف دقف نسبيلاوي سقايو سخالو أزي قجتات زين نزلواتات درق إذا قاعدت كوينو زباوي تبقسوتات كم تبقسو قرنا أفريقيا زعمسلو تعرتات يقصلو لو أمونغو قلولوات زلاقي لمعاتنا مفتاح خيباتات تتحيزو كانت هلوة كساب حجي فتاحي ترخبن زلو سبقاوي ملاش عب متحللاف جنزب مدبات مقاقبان محواي ماين زتكورو كوينو نايمو ولا كفتات بمهلاو صوماليا 21 مئتاوي ترايمو ولا كم زرخباتني قلت أب كل تشحن 25 هاجرات قرنا أفريقيا بدرقي قجتن سنة مقبن زأمسلو تعوق سباوي قلولواتي قالسلوا أب كم بعل صوماليا إثيوبيا كينيان سودان زأمسلا هاجرات بعشرات مليونات تتسلم اللو أب تزوبا لعلي 8 مليون سبات هتوت حجزت اليوم كوينو لعل زي وحسنة مقبي أقات إموام اللو أب شدش هاجرات إيقات راي 4 مليون أب معرف 3 لعليون كم تركبو تقاليزو أب عباي قرنا أفريقيا ناب 7 مليون زأخلو سبقاو حجز كم زل اليوم تبات ودب مقبع عالم يحبرو أب صوماليا 3.4 مليون سبات وحسنة مقبي كم زي بلوم أتتبات يملكت إذا دما أمودة عامت ناب 4.4 مليون وي 25 مئتاويت كعبي تثبيت يقبر بدرجة هاجراب جيبوتي إثيوبيا كينيا صومال دبوب سودان وغاندان حويسو أب ملا أبالات إيجاد 66.3 مليون سبات لعل زي وحسنة مقبي أقاد إمولو دليتات عننا مقاقبان حدور حزرات مقبي يغطلالو صوماليا كساب ورحي تحساس نايز عامت 1.7 مليون تحت 5 عامت هتسانات كم ستقعو كمية عام مردعتا قصري موت بدرقي ويقجتا
2025 ድርት ኮይኑ ይቕጽል ኣሎ ቀጻሊ ቅልውላዋት ኣብ ዝጋደደሉ ዘሎ እዋን ሓደጋ ይበዝሕ ኣሎ ኣብ ሱዳንን ሶማልያን መጠንቀቕታታት ሕማም ኮሌራን ጥሜትን ተጋሊጹ ይርከብ ኣብዚ ዓመት ህጹጽ ኩነታት ቀርኒ ኣፍሪቃ በቐንዱ ብጥሜትን ከቢድ ሕዱር ሕጽረት መግብን ዝሞቱ ሰባት ዝፍለጥ ኮይኑ እዚ ድማ ብሰንኪ ድርቂ ዝመጽእ ውሕስነት መግብን ምስ ግጭት ዝተኣሳሰር ምዝንባዕን ዝገደደ ገይርዎ ኣሎ ተላባዒ ሕማማት ምውሓድ ማይን ውድቀት ኣካላትን ብቐረባ ይስዕብዎ ብፍላይ ኣብ ህጻናትን ኣረጋውያንን ጥሜትን ሕጽረት መግብን ከም ቀንዲ ጠንቂ ኮይኑ ይመርሕ ኣብ ከም በዓል ትግራይ ኢትዮጵያ ዝኣመሰሉ ከባቢታት ብሰንኪ ኩናት ክሳብ ሕጂ ብዙሕ ዕንወት በፂሑ እዩ ሕማማትን ጸገማትን ተላባዕቲ ሕማማት ዋሕዲ ደም ሳምቦ ሕማም ዓሶን ውድቀት ብዙሓት ኣካላትን ልዑል ኣበርክቶ ኣለዎም መብዛሕትኡ ግዜ ድማ ካብ ጥሜት ብዝተዳኸመ ናይ ምክልኻል ዓቕሚ ይብገስ ኣብተን ብድርቂ ዝተሃስያ ሶማልያን ኬንያን ለበዳ ሕማም ኮሌራን ጉዳያት ስርዓት ትንፋስን ይውስኽ ኣብ ህፃናት ድማ ምውሓድ ማይን ምጉዳል ድምፂ ስንባደን ጎሊሑ ይርአ ኣብ ኢትዮጵያን ሶማልያን ዝፍጠር ግጭት ንዝግበሩ ሓገዛት ይዕንቀፍ በምህላው ነቶም ካልኦት ቀተልቲ ነገራት መመሊሱ ከዕብዮም ይረአ ኣሎ ብሓፈሻ ከም ፍሹል ወቕቲ ዝናብ 2025 ዝኣመሰሉ ስንባደታት ክሊማ ምስ ዘይውሕስነት ብምትሕብባር ነዚ ቅድታት ኣብ መላእ ሶማልያ ኢትዮጵያን ኬንያን ብዙሕ ሓደጋታት ኣስዒብዮ ኣብዚ ዓመት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝካየድ ዘሎ ግጭታት ብብዙሕ ግንባራት ይቕጽል ኣሎ እዚ ድማ ኣብ ከም በዓል ሶማልያ ኢትዮጵያ ሱዳን ኬንያ ዝኣመሰለ ሃገራት ብዘጋጠመና ዓብዪ ወጥሪ ኣበጊሱን ኣብ መንጎ ሃገራት ዝግበር ርክባትን ክበላሾን ገይሩሎ ጉጅለ አልሸባብ ኣብ ሶማልያ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባትን ኣብያተ ማእሰርትን ዝፍጸም መጥቃዕቲ የጋድዶ እዩ ኢትዮጵያ ድማ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሚያን ምስ ኤርትራ ብዛዕባ ዶባትን ምብጻሕ ወደባትን ዳግማይ ግጭት ናይ ምፍጣር ሓደጋታት ጎኒ ውሽጣዊ ዓመጽ የጋጥም ኣሎ ኣብ ኢትዮጵያ ዕጡቃት ሚሊሻታት ፋኖ ምስ ፌደራላዊ ሓይልታት ኣብ ግጭት ይርከቡ እዚ ድማ ኣብ ትግራይ ስምምዕ ፕሪቶሪያ 2022 ዘይምትግባሩን ህላው ሰራዊት ኤርትራን ነታ ኢትዮጵያ ዘሎ ወጥርን ግጭትን ክቕጽል ገይርዎ ኣሎ ኣብ ኣገደስቲ ዞባታት ሱዳን ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ጽዑቕ ውግእ ይቕጽል ኣሎ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ኤልፋሸር ይግስግስ ካብ ካዱጉሊ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፍጸም መጥቃዕቲ ድማ ሞትን ምምዝባልን የስዕብ ኣሎ ጽልዋታትን ጂኦፖለቲካዊ ህርፋናት ከም ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ክትበጽሕ ትገብር ጻዕሪ ንውጥረት ኤርትራ ነዳዲ ክውስኸሉ እንከሎ ጉጅለ አልሸባብን ከም መሓዙት እስላማዊ መንግስቲ ማለት ዳዕሽን ዝኣመሰሉ እስላማውያን ጉጅለታትን ኣብ ሶማልያን ኪንኡን የስፋሕፍሕለው እዞም ግጭታት እዚኣቶም ንሚልዮናት ዝመዛበሉን ንሓገዝ ድርቂ ዝዕንቅፉን ኮይኖም ሰብኣዊ ቅልውላዋት የጋድዱለው ክቡራት ተኸታተልቲ ፈኖና ብምኽንያት ምዝዛም ናይ ዝዓመት ኣመልኪትና ኣብዚ ዓመት እዚ ካብ ዝተፈጸሙ ዓበይቲ ፍጻመታት ናባኹም ነብል ኣለና ብዛዕባ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ሓፈሻዊ እዚ ይመስል ኣብ ዝቐጽል ኣብ ነፍሲ ወከፍ ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ዝነበረ ኩነታት ሒዝናልኩም ክንቀርብ ኢና ናይ ሽዑ ሰብ ይበለና ሰላም